پیغمبر صلی الله علیه وسلم دا سر روچت کو دا خولی دی خپل تندین سپا کولا او پا غمانی چی بو حیرالا عائشه رضی الله عنها وی بسخ جیمی کی وم دا غنا خولت لا وی چی سر روچت کو تپوسی کو چی این سائل اگر تپوسی چی کڑو اگر چی شو اگر یا رسول اللہ زیم نو اگر بانی با بیامی ورو براغی چی را کسی سه گستاخیه سه بیدبی بشو وی تا سوی سه سوال استا وی ما اوتی چی یا رسول الله ایعتی الخیر بشر خیر چر تا شر روڑی خیر سرمو خیر رازی خیر کی شر سنگ رازی اوز گورا پیغمبر صلی اللہ علیہ وسلم پو اکی ازر تا حاصل بیان کم او ما تا سوی دا خبر زمان دا پارا سدا اهم دا دیرا دیرا دا زر بقو گونی واری را سوال ناشنا دے کنے دے جواب دا غین ناشنا دے پیغمبر صلی اللہ علیہ وسلم ہوتی دا خبر استا سید چی خیر شر نرہوڑی نبیہ سوال پاتی شو چی خیر شر نرہوڑی نبیہ پیغمبر ولی یری کی پس صحبہ کرام بانی چی دنیا با پراخش و رزق با پراخش او مو خود دا سی خوشحال پراتی ہو چی یو سوال کو یا اللہ بنگلی کورونا او رہو رہو ہے پا ما بانی جنت منقواری زان اللہ دا جہنم نا دا بچ کے دو دعا با نکی دا بچو دا پارا با دعا نکی چی اللہ نیک عملے کا زان دا پارا با نکی چی اللہ آخر خاتمہ میں پہ ایمان کا یا اللہ دا توبی توفیق را گا خواولنے و آخرنے سوال سرے یا اللہ سم دیر مال را گا چی با بوجو باندی دمرم نقواری چی گزار پی روانی سمرا با بوجو با بینکونو کی پرو چی دا مزک خانو خیر خوش شر نراؤڑی بیاو تا پیغمبر صلی اللہ علیہ وسلم وی کلی چی دا زمکا شنشی اس گوری دیتا استاز دیسی زمکا چی شنشی قسم قسم میوی بوٹی او دا پسرلی دا موسم راشی خیستا ہر سردیر شی نو یونی گڑ یا ساروی ورننوزی پدی باغ بندی او هر طرف تا هر سده تسخ که ری شنه ده با بریکوی بریکو نوی که ار سشنه دی او موسم مزیدار ده او بم دی او قسم قسم گلونم دی او میویم وی ده شروع کی خوری دلتم شخن وی و دلتم شخن وی و دلتم شخن وی اتشی کتر او بایی کی دیسه کری کی اتشی سشی را دکشی لکھ ساتھ بعد دے دمر خوراکو کو دمر خوراکو کو چھے لکھ ساتھ بعد دے تکلیف جوڑ شو دا تکلیف دلا سمرش اگڑ امڑش یا بیز امڑش یا ساروے امڑش خیر شر روڑی کے نا روڑی چھے کلا خیر پس ہی طریقے استعمال نش نبیاء پیغمبر صلی اللہ علیہ وسلم وی ملگر ہوتا وی دا مال نلی دا دنیا دا خوک دے او شین دے یعنی رنگی مزیدار دے او خونی مزیدار دے خو مسلمان فنعم صاحب المسلم خو خمال دخ مسلمان سر دے سنگا اس گورا ما اعطا منه المسکین والیتیم وابن السبیل چرا چاپا مال کی دا مسکینم حق دے دا یتیم پا کم دے دا مسافر پا کم دے دا مجاہد پا کم دے دا اللہ پا لارکی لگئی پا پقیرانو پا ملنگانو پا غریبانانو پا دن لارچی سوم ردی پا گئی کی لگئی دا مال دا سڑے دی مال بنی نکھارا پی او پیغمبر ویوی چی چاپکی دا حق دانکو کلذی یاکل ولا یشبع دا اگر مثال دا گڑا و ساروی دے چی دی باغ تا ورننواتی دی خوری خوری او زانی پیسی کو آخر اکی زانی بی مرکو دا پیسی با دی مرکی لگا گزارک ہوئی دا با دیسی کی مرکی نو گزارس دا اللہ پا لرکی لگا و اللہ او پیجنا نو بیا با گزارکی یو خوب دی حرس دیر نی او چی مال دی پلاس رازی نو تب پکی دا اللہ دا دین دا پارم یو برخو باسی نو خراپی با دینا زکر چی کم مال نا چی دا اللہ دا دین دا پار برخو زی دا مال برکتی او برکتی مال تانی شی خراپ
پوه شو کنه نو دیسی لن مثالی والا چی اسڑه ہوئی چی چی تو توی چی رزد زتا بانی دی دیر خوراک نی ریگم او گتا توی چی ولی دیر خوراک کیس شیری خوراکو نعمت نو نعمت تی خوچی تی پی دا میدر اڈک کیو دا ڈرکی زیت پری ندی دا سادا غستو زی پری ندی خود دک میدری تباو برباد شو کرد نعمت تی خود نعمت تری استعمال ولو بیو طریقہ دا کرد دا خلی جی وردن نکوئے وردن نکوئے او بیا پسی چی دے فروٹ ہوا او بیا پسی چے ہوا او بیا پسی بیپسی ہوا او بیا پسی مٹائی ہوا او بیا پسی اوبا او بیا پروٹی خواہو سی پا ڈاکٹرانو کرزاو بلٹ میشری آئی شوئے دے شگری ڈیر شوئے دے میدے کار نکی میدے میں ہوئی سوزی سائی بند شوئے دے میں دے خوڑے لے مگا رزق تے دے بھی پر رزق کی شری رزق کی شر نہیں خو رزق دے دمرا ورمن دو چی زان دے تباو کو پا پیسو کی اللہ تا دے رزق در کئی سیدہ او دیر ہی رسی مکوا او بل دا اللہ دے دین دے پارا بکی او برخ او باسا لگوئے نو چی لگئے نو برکت پا پکی او چی برکت پکی نو بیتا بیتا نا خراب پی او چی سری پی بالختونو بینکونو تا چی نو نبی پا زان ولگی نبی پا بل ولگی او خیرنے انجام بدیم دا گئی چی دا کمال بدی خراب کی حسی پوش ہوئی